الف جو ٻاهريون آ ميم، اندر آ. اسان ته جشن ٻڌڻ ڪنهن کي ٿو اچي. اندر آ عين، وچ ۾ آ. ارباب صاحب جملو ٿو پڙهان. هتي مان گهر ٺاهرائي ڇڏيان. جيسيتائين ٻار نه رهايان گهر ناهي. خالي مڪان هوندو، ڪوٺو هوندو، ڪمرو هوندو، اوطاق هوندي. جنهن ڏينهن مان ٻچڙا رهايا، هاڻي چوندو ڀاء ڏهراج جو گهر رهه. جيستائين ٻچا نه رهاء تيستائين ٻولو گهر ناهي. پهريون ڪعبو هيو، مڪان هو، گهر نه هو. هاء هاء گهر تڏهن ٿيو جڏهن ابو طالب جي گهر واري ابو طالب جي گهر واري رهي. مون ڏي نهار جا جاڳ جا انعام مون کي لال سائين الائي ڪيڏا ڏئي ڇڏيا منهنجو ڳالهه سمجهه. پهريون بيت هو، ڪعبو هو، گهر هو، قبلو نه هو. قبلو تڏهن ٿيو جڏهن علي جي ان ۾ آمد ٿي. پهريون قبلو هو بيت المقدس. اڃا به توکي مان سمجهايان، مان پنهنجي مولا کي سوال ڪيو، مولا تون جاتي اچين ها، اتي ئي ڪعبو هجي ها. سجدا تو علي جي صدقي، عبادتون تو سيکاريون، فرشتن کي تسبيح مولا تو سيکاري، آدم جي توبه مولا تو قبول ڪرائي، نوح لا دستگير مولا جاڳو علي جي محبت ۾. مولا تنهنجي ذات ٿي آ، ابراهيم لاء بعث ٿي تو علي ڪئي آ، موسيٰ کي ڪوهه طور تي جلوو تو علي ڏيکاريو آ، نوح جو ٻيڙو مولا تو. مان هٿ ڏسان پيو ڪهڙو هيٺ آ ڪهڙو مٿي آ، تو تو مون ڏني حاضر تو بچايو آ، مولا ڪعبي ۾ جو آيو آ، آخر تنهنجي اچڻ جو راز ڇا آهي؟ مولا فرمايو ڏسان ته هيٺ ڪير ويٺو آ، جهومڻ ڪير آيو آ؟ مولا فرمايو ڏهرائج تون منهنجي محبت ۾ چوڏهين صديء ۾ بلند ٿي گونجندي، ڪيترائي مقصر هوندا جيڪي چوندا علي جي اچڻ سان نماز باطل ٿي ويندي آ، پوء اعلان ڪجان علي ڪعبو ڏاري ڪعبي ۾ ايندو، نماز ڪهڙي مٿو لٿي آهي. حيدر. ڇو جو پيء تي جهيڙو حلالي پٽ ڪندو ئي ناهي. جاڳجان. جيڪي هيتري بيماريء ۾ هيڏي هوڏي ڀڄي آ توکي قيامت بچائيندا. جاڳو نه علي جي محبت ۾. لکت پئي ٿي اچي ڀوائي زوار هيڏي نه اچ. ٽڪي جي بيماري ڪرونا. ته دادا چون بابا جي ڪٿي ٻه ڏهه ماڻهو هجن نه پهريون انهن کي چئو هٿ ڌوئن متان هو ڏي ٿي هان ڌوئان ڏائيء جيڏي ڪنهن زنجير ڌوتي آ. هڪ ماتمي ڏيکار جنهن هٿ ڌوتو هجي، هڪ ماتمي ڏيکار جنهن زنجير ڌوتي هجي، هڪ ماتمي ڏيکار جنهن گرز ڌوتو هجي، هڪ ماتمي ڏيکار مڙين هار جا. هن جي زنجير هن ڏي، هن جي هن ڏي، هن جي هن ڏي، هن جي هن ڏي، مونن هاجا. 5 ڏينهن پهريون لاڙڪاڻي ۾ جملو پڙهيو اڃا تائين نشو لڳو پيو آهي ڏسان ته مونن هاجا. تو ننڍڙي بيماريء جي ڪري جمعو نماز بند ڪرائي، تو ننڍڙي بيماريء جي ڪري ڪعبي جو طواف بند ڪرايو، تو ننڍڙي بيماريء جي ڪري عمرو بند ڪرايو. مان جڏهن ڏهين جي ڏينهن اٿندو آهيان، عزاداري ڪڍندو آهيان، تنهنجا ئي مولوي چوڪ تي ايندا آهن، بابا نماز جو ٽيم آ، عزاداري بيهار، نماز جو ٽيم آ، عزاداري بيهار، جي نماز نه پڙهندو مقصد حسين فنا ٿي ويندو. تو جمعو بند ڪرائي پاڻ ڏسيو آ ته بيماريء ۾ جيڪا ڇڏجي اها نماز آ، عشق ۾ جيڪا ڪجي اها عزاداري آهي. ڇو جو حسين شافي آ، حسين ڪافي آ، حسين معافي آ، حسين پناهه آهي، حسين راز آ، حسين ناز آ، حسين جاڳولي جي محبت ۾ حسين مرتبو آ. حسين مولا وارو ڏسان ته مجلس توکي ٻڌڻ جشن ڪنهن کي ٿو اچي حسين مولا وارو علي ڪعبي وارو اهو ئي ته چڪر آ پيء هن کان مرضيون ورتيون حسين هن جو خريدار آهي. حيدري حسين هن جو خريدار آ. اڳيون جملو پڙهم ته ڪيترن جون ننڊون حرام ٿي وينديون. خريدار ۽ هن پنهنجي قرآن ۾ شفا رکي آ. حسين ڪربلا جي شفقت هٿ نه کڻ. ڪربلا جي خاڪ ۾ شفا رکي آ. هن ڏي گهر ڏي سجدا آهن. حسين جي خاڪ تي سجدا آهن. جاڳدالي جي محبت ۾ مون کي ڏکيو نه ڪجان. ٽڪي جي بيماري آئي آ. ته هتئون ته خيرپور مان دوا صحيح نٿي لڳي، سکر هليو وڃ، سکر مان صحيح نٿي لڳي، ڪراچي هليو وڃ، ڪراچي مان صحيح نٿي لڳي، آء سي ٽو هيز اسلام آباد هليو وڃ، اتئون نٿي لڳي، يار ٻارو ڪر ويزا هڻا، هن کي يو ڪي موڪلڻو پوندو، هن کي جرمن موڪلڻو پوندو، هن کي فرانس، ڇو؟ بيماري ڏکي آ، ڊاڪٽر مٽا، غيرت ڪر، بيماريء لاء ڊاڪٽر مٽائين ٿو، ولايت لاء ملو نٿو مٽائي سگهين. پر نه. تور تارازي مولا ڏني ٿئي. هي عقل تارازي آ. هن ۾ تور. ڊاڪٽر مٽايو هئي. مولوي کي چيو توکي به مٽايان ٿو. ڊاڪٽر ڇو مٽايو هئي؟ هن جي دوا نه لڳي هئي. هن جي دوا ۾ ڪري به ڪئي هيم. پوء به هن جي دوا اثر نه ڪيو هو. مولوي کي چيو تنهنجي چوڻ تي ڪري به ڪيم. وياج به ڇڏيم. زنا به ڇڏيم. چوري به ڇڏيم. جاڳو نه علي جي محبت ۾. ٺڳي به ڇڏيم. مولوي چوندي شريعت آ. ٺڳي ڇڏيم. جنت هلندم. وياج ڇڏيم. جنت هلندم. چوري ڇڏيم. جنت هلندم. زنا ڇڏيم. جنت هلندم. ٺڳي ڇڏيم. جنت هلندم. قتل ڇڏيم. جنت هلندم. مولوي چوندي هر شيء ڇڏ. جنت علي جي ولايت تي ملندي. حيدري! مان پنهنجي مولا کان پڇيو. صاحب نقش پيمبر سا ڪوئي ڍونڍ ڪي لا صاحب نقش پيمبر سا ڪوئي ڍونڍ ڪي لا ايڪ دو دن نهين صديون ڪي اجازت هي تجهي ايڪ دو دن نهين صديون ڪي اجازت هي تجهي تون علي ڪو ڇوڙ قلندر سا ڪوئي ڍونڍ ڪي لا.